السلام علیکم میݙے وطن وسیب تے میݙے سوشل میڈیا دے دوستو، شاہ سئیں دی کتاب جوڳ وچوں کجھ شعر تہاݙی نذر۔ ہے ازلوں سفر اندھارے دا، کوئی سدھ نئیں پئی ایں رولے دی۔ ہے ازلوں سفر اندھارے دا، کوئی سدھ نئیں پئی ایں رولے دی۔ میں کیندا پیر پچھاواں ہاں، میں لیر ہاں کیندے چولے دی۔ میں عکس ہاں کیندے چہرے دا، اے نین تے نقشے کیندے ہن۔ ہر عکس ادھور اے شیشے دا، ہر نقش لکیر ہے کوئلے دی۔ اور میں کیندی قبر دا کتبہ ہاں، میݙے اندر کون دفن تھیا پئے۔ میں کیندی قبر دا کتبہ ہاں، میݙے اندر کون دفن تھیا پئے۔ جتھ مݨے مونہیں مٹیاں ہن، کہیں تول بھلا کہیں تولے دی۔ اور شعر ݙیکھسو، اے کون ہے من دی ٻکل وچ بݨ چور کݙݨ دا وسدا پئے۔ اے کون ہے من دی ٻکل وچ بݨ چور کݙݨ دا وسدا پئے۔ کہیں تھوڑ بھلا ہس ݙیکھݨ دی، کہیں لوڑ ہسی کہیں اولے دی۔ ہے ازلوں سفر اندھارے دا، کوئی سدھ نئیں پئی ایں رولے دی۔ میں کیندا پیر پچھاواں ہاں، میں لیر ہاں کیندے چولے دی۔